زالبولانی میان استمانی روچ ءِ درگت ءَ ادا لا کالج تربت ءَ نیاد، راہنما فیملی پلاننگ ءُ سی سی ڈی ءِ نیمگ ءَ چہ یک زالبولانی درگت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ اے مراگش ءِ توکا میونسپل کارپوریشن تربت ءِ میئر، کمشنر مکران، آہاں ءُ اے دگہ زالبولاں تران کتگ۔ تو اے پروگرام ءِ توکا سے تہر بوتگاں، یکے پینل ڈسکشن بوتا، گشتانک بوتا، پدا ٹیبلو پیش کنگ بوتا۔ تو پینل ڈسکشن ءِ توکا گشتانکانی توکا زالبولانی آیانی جیڑہ، زالبولانی حق ءُ حقوق ءِ بابت ءَ گپ کنگ بوتا کہ زالبول ءَ را اگاں آیانی حق رسیت انت، گڑا معاشرہ، گڑا ملک دیمروی کننت انت۔ تو اے درگت ءَ پروگرام ءِ آرگنائزر میڈم سنگین گچکی ءُ فضیلہ بلوچ ءَ را ما جست کنیں کہ آ اے بارہ زالبولانی حق ءُ حقوق ءِ بارہ آ چے گوشاں۔ جنینانا کہ اسے اولی مستریں رول جنینارا وت پلے کنگی انت، پمیشا کہ حقوق ہما ٹائما مردمارا رساں کہ ما وتی جند ءِ توکا چی وتی ہما ہمت ءَ بکناں۔ اول اولی سرا مارا معلوم بہ بی کہ ما مئے حقوق چی آں، مارا معاشرہ چے حقوق داتا، مارا قانون چے حقوق داتا، مارا مذہب چے حقوق داتا اور مارا کلچر چے حقوق داتا۔ نو آئی ءِ تہا کہ ما وت کہ سرپد باں، گڑا ما وتی ہما حق ءِ زورگ ءِ واستہ جد و جہد کناں۔ باقی ما وتی ڈسٹرکٹ ءَ اگر بچاراں، اودا من گوشاں کہ استیں ہر فیلڈ اگر بچارے، نہ ہونے کے برابر ہے، مطلب کہ سک کم ہے کہ استیں ما بس 10% بھی گوشت نہ کناں کہ خواتین کہ استیں اے فیلڈانی توکا یا وتی بیسک رائٹس رسگ آئیں، من گوشاں کہ یا وتی بیسک رائٹس معلوم بھی نہ۔ گوشگ بوت کہ دنیا ءِ بازیں راجانی تہا آیانی زالبولاناں، آیانا بازیناں حق نہ رستہ ءُ بازینانا رسگا انت، بلے آیانی توکا بلوچ راج ءِ زالبولاناں آیانا بازیں حق رسگا انت۔ اے کافی نہ انت مئے پہ بلوچ راج ءِ واسطہ، بلوچ راج ءِ دیمروی ءِ واسطہ، پرچا کہ ما وتی بلوچ راجی دپتر ءَ کہ ما چاریں، آیانی توکا لنتیں کہ زالبولاں کہ آیانی مثال دیگ بیتیں۔ باید ہمیش کہ اے چار پنچ زالبولانی مثال مہ بیتیں، بلکہ بلوچ راج ءِ ہمک زالبول یک مثالے جوڑ بہ بیت۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔